Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous avons le lexique, l'utilisation du dictionnaire. استعمال المعجم. L'objectif de cette leçon est trouver le sens d'un mot dans le dictionnaire. يعني نلقى ونتعلم نوجد المعنى ديال واحد الكلمة في le dictionnaire. Ce que je sais, y a-t-il un dictionnaire dans ta classe ou dans ton école؟ يعني واش كاين واحد المعجم واحد لو ديكسيونير في القسم ديالك ولا في مدرستك؟ Bien sûr, كاين. D'accord? غادي تقول oui, il y a un dictionnaire dans notre école. La deuxième question, t'es-tu déjà servi d'un dictionnaire? Pourquoi faire? يعني واش ديجا استعملتي واحد لو ديكسيونير استعنتي بواحد لو ديكسيونير pourquoi faire شنو درتي به؟ غادي تقول oui, j'ai déjà utilisé un dictionnaire. Déjà استعملت لو ديكسيونير يعني à quoi sert un dictionnaire؟ اش كنحتاجو لو ديكسيونير؟ pour chercher le sens des mots. ما عرفناش المعنى ديال شي كلمة كنمشيو et on cherche la définition. D'accord? Pour chercher le sens des mots. باش كنقلب على المعنى ديال الكلمات. Troisième question. Comment les mots sont-ils rangés؟ يعني كيفاش مرتبين الكلمات؟ هاد Y كتعود على لو ديكسيونير. Comment les mots ils sont-ils rangés؟ يعني كيفاش مرتبين الكلمات في لو ديكسيونير؟ مرتبين يعني بترتيب أبجدي يعني par ordre alphabétique. Les mots dans le dictionnaire sont rangés par ordre alphabétique. يعني الترتيب الأبجدي A B يعني كيتبعوا الترتيب ديال الألفابي. نشوفوا j'observe et je découvre ألاحظ وأكتشف. هذا c'est un extrait ou bien des extraits de la Convention internationale des droits de l'enfant. مقتطفات من الاتفاقية العالمية ديال حقوق الطفل. Tout enfant a le droit à l'éducation. يعني كل طفل عنده الحق في التربية. Il doit pouvoir aller à l'école afin de s'épanouir. يعني خصو يمشي للمدرسة يعني بهدف الانفتاح والتفتح et de se construire un avenir. وباش يكون واحد المستقبل ديالو. Tout enfant a le droit d'être nourri. كل طفل عنده الحق في التغذية. Soigner يعني في الصحة. Le droit à la santé. Et d'avoir un logement. ويكون عنده الحق في السكن. يكون عنده un logement. Les droits sont valables pour tous les enfants. يعني وهاد الحقوق هادو يعني صالحين لجميع الأطفال. نشوفوا شنو طالبين هنايا. Complète le tableau en plaçant. Complète le tableau en plaçant chaque mot en orange. يعني كيهضروا لنا على هاد لي مو هادو en orange بالبرتقالي devant la définition qui lui convient. هنا عطينا دي ديفينيسيون حنا غنديرو الكلمة المناسبة. Par exemple, la première définition. Local où l'on peut loger. واحد المكان اللي نقدروا نسكنوا فيه نقطنوا فيه habiter. هو le synonyme ديال maison et habitation. شنو هو لو سينونيم ديال ميزون لا هابيتاسيون في هاد لي مو هادو؟ المكان اللي يمكن نسكنوا فيه او لون بو لوجي سي ان لوجمون. لوجمون هو لو سينونيم ديال ميزون اي هابيتاسيون. داكوغ نكتبوا هنايا لوجمون. La deuxième définition qui convient يعني الذي يناسب qui s'applique يعني يطبق et qui concerne يخص. شنو هو يعني السينونيم ديال هاد لي فيرب هادو هنايا؟ qui convient qui s'applique qui concerne هي valable يعني صالحة تخص تهم وتطبق على جميع يعني هاد الأطفال هاد الحقوق كتقدر تطبق على جميع الأطفال. دونك غادي نديرو هنا valable. se sentir bien يعني تحس مزيان. être heureux وتكون سعيد هو s'épanouir يعني يعني تنفتح على يعني على العالم الخارجي وكتكون سعيد وكتحس براسك مرتاح. s'épanouir. واخا هاد لا ديفينيسيون هادي يعني تقريبيه يعني s'épanouir يعني عندها معاني اخرى.
je manipule et je réfléchis. شوفوا هنايا. La première question. Lis les deux entrées de cet extrait du dictionnaire. Quelle information te donne-t-elle sur le mot devoir? غادي نقراو هادو بعدا وعاد نجاوبو نشوفوا المعلومات اللي عطاونا هاد لي دوز اكستري على كلمة devoir. شوفوا هنا المعنى الأول ديال devoir. هنا عطينا devoir c'est un verbe فعل. être obligé de faire quelque chose هي تكون يعني مجبر باش دير شي حاجة. je dois partir maintenant هادي la définition et هادي c'est la phrase exemple كيعطيوك مثال جملة باش كتفهم أكتر. je dois partir maintenant يعني يجب علي الذهاب الآن. La deuxième définition هي avoir le projet de faire quelque chose يعني كتكون عندك النية ولا كتخطط باش دير شي حاجة. Nous devons visiter les îles هذه l'exemple la phrase exemple يعني nous devons يعني خصنا نزورو الجزر si le temps le permet إلا قدنا الوقت. La troisième définition هي être très probable يعني يعني محتمل جدا من المحتمل. tu dois te tromper يعني من المحتمل أن تخطئ. tu te trompes probablement. La quatrième définition هي avoir à payer يعني خصك تخلص ou à rembourser une somme ولا ترجعها كتكون مسلفها وكترجعها لشي واحد. vous me direz combien je vous dois يعني خصكم تقولوا لي شحال خصني نعطيكم نرجع لكم rembourser. d'accord. Naomi doit 5 dirhams à David. دابا هذا l'exemple. Naomi doit 5 dirhams à David يعني خصو يعطي ولا يرجع 5 دراهم لدافيد. comme il se doit يعني كما يجب. comme il faut تهي نفس المعنى. ou comme prévu يعني من المتوقع كما يتوقع. d'accord كما يتوقع كما يجب. صافي هذا هو المعلومات اللي عطاتنا هاد لونطري الاولى. داكوغ شنو هي المعلومات دابا حنا قرينا لونطري الاولى نجاوبوا على السؤال شنو المعلومات اللي عطاتنا لونطري الاولى. لونطري الاولى عطاتنا بان devoir c'est un verbe. داكوغ قالتنا بان devoir c'est un verbe وشو شحال عنده من معنى عنده 1 2 3 4 sens. داكوغ لونطري الاولى قالتنا بان devoir est un verbe et il a 4 sens. تفهمنا. ندوزو لونطري الثانيه نشوفوا هاد لونطري الثانيه كتقولنا بان devoir c'est un nom masculin. le devoir الواجب le devoir تا هو عنده دو سونس. المعنى الاول هو ce que l'on doit faire pour suivre la morale يعني الحوايج اللي خصنا نديرو باش كنتبعو يعني لا مورال. d'accord. par exemple le maître nous apprend quels sont les droits et les devoirs du citoyen يعني الأستاذ كيعلمنا شنو هما الحقوق والواجبات ديال المواطن يعني الحوايج البديهية اللي خصنا نعرفو شنو نديرو الواجبات ديالنا والحقوق ديالنا باش كنتبعو يعني السير العادي ديال الحياة. دوزيام ديفينيسيون devoir كتعني c'est un exercice écrit donné à faire aux élèves هو واحد التمرين كتابي كيتعطى للتلاميذ. هادي l'exemple j'ai trop de devoirs aujourd'hui يعني عندي بزاف ديال الواجبات اليوم. je ne peux pas jouer ما نقدرش نلعب. d'accord. ولونطري الثانيه كتقولنا بان devoir c'est un nom masculin اسم مذكر وعنده جوج المعاني. d'accord. دابا حنا قرينا وجاوبنا في نفس الوقت على السؤال الاول والاجابه عليه غادي تكون على هذا الشكل هذا. je manipule et je réfléchis ها هو les deux entrées nous donnent les informations suivantes sur le mot devoir. d'accord. هادو دو بوين يعني هاد لي دو زونطري ها هي المعلومات اللي عطاتنا على لو مو devoir. قالتنا المعلومه الاولى بان devoir est un verbe et il a 4 sens عنده 4 المعاني. وقالتنا بان devoir est un nom masculin et il a 2 sens. d'accord. شوفوا دابا السؤال الثاني. indique pour chaque phrase le numéro du sens de devoir qui convient. دابا عطينا هنا دي فراز وحنا غادي نقولوا من هاد المعاني هادو غادي نديروا الرقم المناسب اللي كيناسب كل معنى. بحال هنايا je dois la phrase الاولى je dois 10 dirhams à mon ami Karim.
هاد المعنى هادي جو دوا دي درهم ا مون امي كريم هو حنا شفناه هنايا بحال هاد ليكزامبل هادي نيومي دوا 5 درهم ا دافيد يعني خصو يعطيه ولا يرجع له 5 دراهم حتى هذا جو دوا 10 درهم ا مون امي كريم يعني خصني نعطي 5 دراهم 10 دراهم لصاحبي كريم داكوغ دونك فين هو لو سونس هذا شحال هو لو سونس الرابع avoir à payer ou à rembourser donc غادي نجيو هنا ونكتبوا 4 le sens numéro 4 je dois toujours laisser ma place propre يعني يجب علي دائما أن أترك مكاني نظيفا يعني شنو هي je suis obligé de laisser ma place propre يعني أنا مجبر ويجب علي أن أترك مكاني نظيفا d'accord يعني le sens الأول numéro 1 je dois quitter cet endroit يعني يجب أن أترك هذا المكان يعني تهو لو سونس نيميرو 1 معنى الأول شوفوا لونطري الثانية à chaque droit correspond un devoir يعني لكل حق واجب فين هو المعنى هنايا اللي كيناسبو هنايا هو المعنى الأول ce que l'on doit faire pour suivre la morale d'accord يعني غادي نديرو المعنى الأول سميرة a rendu son devoir à temps يعني سميرة رجعت الواجب ديالها في الوقت لو دوفوار شنو كيقصدوا به هنايا ليكزيرسيس يعني خدمت ليكزيرسيس ديالها ورجعاتو في الوقت اذا لا ديفينيسيون نيميرو 2 هنايا aller à l'école est un droit est un devoir يعني الذهاب للمدرسة هو حق وواجب شنو هو لو سونس هو لو سونس الأول يعني ce que l'on doit faire pour suivre la morale donc نديرو هنايا numéro 1 la définition numéro 1 شوفوا دابا je construis la règle complète avec les éléments suivants nature définition article adjectif et rangée dans un dictionnaire les mots sont dans l'ordre alphabétique يعني في المعجم الكلمات مرتبة sont rangées d'accord dans l'ordre alphabétique un de dictionnaire donne des informations يعني شي حاجة ديال dictionnaire كتعطينا معلومات على d'un mot واش est-ce qu'il est un nom un verbe un adjectif d'accord شنو غنديرو هنايا un article de dictionnaire donne des informations sur la nature يعني الطبيعة ديال الكلمة sur la nature d'un mot d'accord واش اسم واش verbe واش adjectif d'accord il donne la شنو كيعطينا التعريف وكيعطينا l'exemple il donne la définition et un exemple كيعطينا التعريف لا ديفينيسيون ديال لو مو ومن موراها كما شفنا في داك لي دو زونطري هادي بلا ما ديروا نتوما بوين انا غير صافي il donne la définition et un exemple كتعطينا تعريف ومثال كما شفنا في لي دو زونطري نشوفوا دابا je m'entraîne شوفوا je m'entraîne transforme les mots soulignés pour pouvoir les trouver dans un dictionnaire يعني هاد الكلمات هادو غنحولوهم ونشوفوا كيفاش كنلقاوهم في لو ديكسيونير بحال دابا هنا elle attend qu'on lui donne la parole avant de parler هنا attend هذا سي ان فيرب ولكن ما غاديش تلقاه هكا مصرف في لو ديكسيونير غادي تلقاه هكا على انفينيتيف يعني هادو خصنا نحولوهم للشكل اللي كنلقاو عليه في لو ديكسيونير بحال دابا mes jouets sont tombés par terre هنا مي جوي هذا سي ان نون ولكن الي او بلوريال ولكن في لو ديكسيونير الا مشيتي قلبتي على جوي ما غاديش تلقاها في البلوريال تلقاها في السينغولير اذا خصنا نردوها جوي هكا غادي تلقاها وعاد غادي يعطيك البلوريال ديالها داكوغ نو بروتيجون لونفيرونمون نحمي البيئه نحافظوا على البيئه بروتيجون هذا سي ان فيرب سي لو فيرب غادي تلقاه هكا في لو ديكسيونير ملي تمشي تقلب غتلقى بروتيجي verbe protéger. Les petites filles ont construit un château de sable. هنا البنات الصغار صايبوا واحد القصر من الرمال كما كنشوفوا هنايا في لا فوتو هذا سي ان شاتو دو سابل
إذا petite كي غادي تلقاها في لو ديكسيونير غادي تلقاها au singulier، غادي تلقى petit. Ça fait petit. Les copains du monde ont offert des fournitures scolaires. يعني أصدقاء العالم أهداو يعني مستلزمات مدرسية لديك ليكول اللي شفنا. هذا en offert c'est le verbe offrir au passé composé. ملي غتمشي تقلب عليه ما غاديش تلقاه مصرف هكا en offert، غادي تلقاه هكا offrir à l'infinitif. هنايا vous vous promenez librement يعني كتجولوا بحرية. هذا vous هذا c'est un verbe pronominal se promener. d'accord. وفي لو ديكسيونير غادي تلقى promener. d'accord. promener غادي تبقى تقرا في لا ديفينيسيون غادي يعطيوك se promener غادي يقول لك بان c'est un verbe pronominal. نشوفوا هنايا pour chaque phrase écrit si c'est vrai ou c'est faux. غادي نشوفوا هنايا قال لك je peux trouver le mot charte entre les mots repères chien et chocolat. d'accord. قال لك هاد لو مو شارت في لو ديكسيونير غادي تلقاه ما بين chien و شوكولا. واش بصح ولا ماشي بصح، واش فغي ولا فو. غادي نشوفوا باش كيتبداو هنا سي اش كلهم عندهم سي اش. نشوفوا لا دوزيام لتر هادي عندها هادي عندها اي، هادي عندها او. واش غادي نلقاوها ما بين اي و او؟ لا، كتسبق كتجي قبل، اذا هاد الكلمه ما غاديش نلقاوها ما بين هادو بجوج. دونك سي فو، خطا. Je peux trouver le mot droit entre les mots repères drapeau et droiture. غادي نقارنوا عاوتاني لي لتر ونشوفوا. بحال هنا droit كلهم عندهم DR ياك. غادي نشوفوا لا لتر سويفونت. لا لتر سويفونت هادي عندها او، هادي عندها ياك. هادي عندها droiture، عندها حتى هي droit. شتي هادي كلها droit، شتي. دونك هادي غادي نخليوها، غادي نقارنو غير ما بين droiture و droit. شتي هاد droit كلها كنشوفوها هنايا. داكوغ. دونك قلنا هادي ما غاديش نهضروا عليها حيت هادي فيها يعني غتجي في الاول، غتجي سابقاهم بجوج صافي. هادي درابو غادي تجي قبل من هادي ومن هادي. دابا غنشوفوا هادي فين غادي تجي هاد دغوا، واش غتجي بيناتهم هنا ولا غتجي هنايا في الاخر. هنا دغوا وهنا دغواتور. دونك دغوا غادي تجي هنايا لحقاش كنلقاو دغوا وعاد غادي تلقى موراها دغواتور، عاد زايدين هاد السوفيكس هذا دغواتور. داكوغ. دونك هادي فغي صحيح. فهمتوني دابا هادي فيها دغا يعني كتسبق او، هادي فيها دغو، هادي دغا. دونك هادي الاولى وهادي اللي غادي نشوفوها مع هادي، اذا كتجينا دغوا هنايا في الوسط. Je peux trouver le mot papillon entre les mots repères parachute et parfumerie. غادي نشوفوا هنا عندنا با كلهم كيتبداو ببا. شوفوا لا دوزيام لتر هنا عندها بي، لا تروازيام هادي عندها بي، هادي عندها هادي عندها هادو بجوجهم عندهم وشكون اللي كتسبق بي ولا بي كولون دونك بي كتسبق هادو بجوج، يعني غنلقاو في لو ديكسيونير نلقاو بابيون عاد نلقاو هادو موراهم. دونك فو ما يمكنش نلقاوها بيناتهم. فهمنا؟ فو. شوفوا دابا je m'évalue. range les mots suivants par ordre alphabétique. غادي نرتبوا هاد الكلمات حسب الترتيب الابجدي. نشوفوا لا بروميير لتر لانهم كلهم يعني ما عندهمش لا بروميير لتر ايدونتيك، يعني غنعتمدوا على الحرف الاول. شنو هو الحرف الاول هنايا؟ بي غادي تمشي بالترتيب ديال الالفابي بي، ما كاينش بي سي دي، هي دي كاينه. دونك devoir هي الاولى. دي او éducation. E F G H I هيا identité. إذن هذه درناها، هذه درناها، هذه درناها. I J K L M N
O هي O observatoire O شنو مور O P parent ياك O P culon R ما عندناش شي وحده ب R عندنا S société d'accord société صافي هذا هو الترتيب ديالهم devoir éducation identité observatoire parents et société نشوفوا deuxième exercice lis cet extrait du dictionnaire غادي نقراو هذا المقتطف هذا من le dictionnaire la question numéro A كتقولنا souligne les définitions en vert et les exemples en bleu غادي نسطروا على التعريف بالاخضر وعلى المثال بالازرق غادي نقراو بعدا ونشوفوا فين هي لا ديفينيسيون le droit c'est un nom masculin اسم ce qui est autorisé par la loi شي حاجه اللي مرخص يعني مرخص بها من طرف القانون à partir دابا هذه هي لا ديفينيسيون شتي هذه هي لا ديفينيسيون باش غنسطروا عليها بالاخضر دابا غادي يعطيونا مثال باش يفهمونا اكثر à partir de 18 ans un citoyen a le droit de vote يعني قال لك ابتداء من 18 سنه مواطن عنده الحق في يعني في التصويت دونك هذه هي ليكزامبل لا فراز اكزامبل ديالنا لا دوزيام ديفينيسيون ce qui est permis شي حاجه اللي مسموح بها داكوغ هذه هي لا ديفينيسيون الثانيه ce qui est permis l'exemple هي tu as parfaitement le droit de dire ce que tu penses يعني عندك الحق الكامل باش تقول داكشي اللي كتفكر فيه دونك هذا هو l'exemple بالازرق troisième définition c'est un ensemble des lois le droit c'est un ensemble des lois هي واحد المجموعه ديال القوانين هي لا ديفينيسيون الثالثه وعطينا exemple si tu veux devenir avocat il faudra que tu étudies le droit à l'université شتي الا بغيتي تصبح محامي يجب عليك دراسة يعني لو droit à l'université يعني تكون داير الحقوق التخصص ديال الحقوق في الجامعة يعني هذا هو l'exemple ديالنا si tu veux devenir avocat هذا كله exemple la quatrième définition somme d'argent le droit somme d'argent que l'on doit payer يعني واحد الحق يعني اللي خصك تخلصو d'accord somme d'argent que l'on doit payer l'exemple ديالنا payer un droit d'entrée يعني كتخلص واحد الحق ديال الدخول واحد الثمن ديال الدخول d'accord احنا جاوبنا على السؤال الاول نشوفوا السؤال الثاني combien y a-t-il de sens au mot droit شحال عنده من معنى عنده 1 2 3 4 الى 4 sens عنده 4 ديال المعاني 4 sens quelle définition du mot droit correspond le mieux à chaque phrase utilise les numéros كما درنا في السؤال يعني في la page 46 هنايا قال لك personne n'a le droit de faire travailler les enfants de moins de 15 ans يعني حتى واحد ما عنده الحق يشغل اطفال اقل من 15 سنه فين هو المعنى المناسب لهاد الجمله هذه personne n'a le droit de faire travailler les enfants moins de 15 ans حتى واحد ما عنده الحق انه يخدم يعني لا ديفينيسيون الاولى d'accord j'ai le droit de donner mon avis sur tout ce qui me concerne يعني عندي الحق نعطي الرأي ديالي في كل ما يخصني شنو هي لا ديفينيسيون هنايا هذه الثانيه شتي ce qui est permis يعني عندك مسموح لك مسموح ما هو يعني اللي مسموح به
يعني هيا tu as parfaitement le droit de dire ce que tu penses. يعني عندك الحق باش تقول داكشي اللي كتفكر فيه. حتى هنا عندك الحق باش تعطي الرأي ديالك. إذن la deuxième définition. D'accord? Ça fait mes chers élèves, هكا نكونوا سالينا la séance ديالنا d'aujourd'hui en ce qui concerne le lexique, l'utilisation du dictionnaire. À la prochaine séance, Inch'Allah.